بسم الله الرحمن الرحيم۔ شروع ہے اللہ دے ناں نال، جیڑھا ٻہوں مہربان ہے، ہمیشہ رحمت کرݨ والا ہے۔ والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين۔ قسم ہے انجیر دی اتے زیتون دی، اتے سینین دے طور پہاڑ دی، اتے ایں امن و امان والے شہر دی۔ لقد خلقنا الإنسان في أحسن تقويم، ثم رددناه أسفل سافلين۔ تحقیق اساں انسان کوں ٻہوں سوہݨی شکل صورت وچ پیدا کیتے۔ ول او وی انسان ہے جیکوں ساریاں جھکاڑاں کنوں وی جھکا لہا چھوڑیا ہے۔ إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون۔ فما يكذبك بعد بالدين؟ أليس الله بأحكم الحاكمين؟ سوائے انہاں لوکاں دے جیڑھے ایمان گھن آئن اتے نیک عمل کیتے ہنیں، ٻس انہاں کیتے نہ مکݨ والا اجر ہے۔ ٻس اے رسول، ایندے بعد کیا ڳالھ تیکوں کوڑا کریندی ہے جزا سزا دے بارے وچ؟ کیا اللہ ساریاں توں بہتر فیصلہ کرݨ والا کائنی؟